اللاعب أمين شرقي. ما تعرفش اسم لاعب امين شرقي؟ كما قال لك جمال بالماضي سما، ما تتقلقوش وما ننساش، ربي ينصر اخوتنا في فلسطين. السلام عليكم ومرحبا بكم في هذا الفيديو. قبل ما نبداو ما تنساوش راكم تصليوا على رسول الله صلى الله عليه وسلم، وما تنساوش تعطونا اراءكم اقتراحاتكم وانتقاداتكم. مرحبا بكم، كل الحب والاحترام للجميع. اول شيء نبداو به في هذا الفيديو باش نتكلموا على اهم تصريحات لجمال بالماضي في الندوه الصحفيه اللي دارها اليوم وتكلم فيها على اللاعبين الجدد. اول شيء نبداو به صراحه، راح نبداو بشيء سلبي ومضحك في نفس الوقت لصحافه العار، اللي دائما نقول عليهم صحافه العار، من بعد يجيوني في الخاص عندي في الانستغرام يقولوا لي كيفاش تقول صحافه العار وعلاش تقول علينا هكا. انا ما يهمنيش ناظر كلمه الحق، ولكن اسمعوا معنا صحافه العار، انتبه دايل بيتم معنى الكلمه. سؤال ثاني، شفتك الآن تحدثت عن مدى حب اللاعبين تمثيل المنتخب الوطني الجزائري اللي يتعلق بالحب ديالهم للجزائر. أيوة. كوتش، نحكيه على اللاعب أمين شرقي اللي ربما الإجابة نتاعك راح تهم الشعب الجزائري. ربما تواصلتم مع اللاعب وعلى بالكم، هل اللاعب يريد تمثيل المنتخب الجزائري؟ هل يحب الجزائر؟ ربما عندك الإجابة حول هذا. أمين شرقي، شكون هذا اللاعب أمين شرقي؟ تخيل معايا أنت صحفية عطاوها ميكروفون عندها باج باش تدخل ندوة صحفية، ما تعرفش اسم لاعب، ما تعرفش اسم لاعب أمين شرقي. شكون أمين شرقي؟ ما على باليش. كاين أمين قويري راه جابو جمال بالماضي، كاين ريان شرقي. أمين شرقي هذا مازال ما شفناش هذا اللاعب ومازال ما نعرفوش. الاختي اذا تعرفي هذا اللاعب شكون قولي لنا عليه، على الاقل روحوا نتفرجوا عليه باش نلعبوه. هذا عيب وعار ان صحفيه في ندوه يعني مهمه جدا مع مدرب وطني تغلط في اسم لاعب. ماشي غير هذا الامر اللي صرا، زيدوا اسمعوا معانا الفضيحه اللي صرات واللي دارتها نفس هذه الصحفيه. السلام عليكم كوتش. ايوه، عندي سؤالين كوتش. السؤال الاول فيما يخص القائمه كوتش، القائمه شهدت مفاجأتين. المفاجأة الأولى كان على بالنا بها اللي هي أمين قويري، المفاجأة الثانية اللي كان فيها بشير بلومي. هدرنا عليها، هدرنا كنتيش مركزة أختي. هدرنا عليها أختي، ما كنتيش مركزة، ما كنتيش معنا في الندوة الصحفية. يعني جمال بالماضي جاء تكلم على بشير بلومي اللاعب الجديد اللي جابه، وتكلم على عدة أمور. الصحفية هذه وين كانت؟ أسكو كانت حاضرة في الندوة الصحفية؟ وجمال بالماضي تكلم على بشير بلومي أكثر من دقيقتين، هو يحكي فقط غير على بشير بلومي، على مستواه وعلاش استدعى هذا اللاعب. وين كانت هذه الصحفية؟ باش تعرفوا مستوى الصحافة في هذه الخطأين اللي دارتهم صحفية، لخصت فيهم صحافة العار مستواها كيفاش داير. دونك بور بلومي ابري فوز اكسبوز لا دوزيام كيسيون. بلومي j'apprécie avec ce genre de joueur qui rejoue notre championnat et qui vont dans la difficulté sans bête fait l'Europa et qu'ils arrivent à s'imposer. Donc au même titre que Amora, quel plaisir immense de le voir jouer à Anfield Road contre Liverpool. كما سمعتوا معنا هنا بالماضي راه يتكلم على بشير بلومي اللاعب الجديد اللي استدعاه، اللي هو ابن الاسطوره بلومي الغنيه عن التعريف. قال لك استدعيت هذا اللاعب لانه نشوف فيه امكانيات وموهبه مثل عموره، وراح يدير مسيره مثل عموره. الناس اللي خرجوا من البطوله الجزائريه من المعاناه يروحوا لاوروبا ويلقاو الوضعيه صعبه جدا عليهم، يقاتلوا باش يديروا مكانه اساسيه، ليس الامر سهل. Voilà, nous tout faire et au moins s'il pouvait un petit clin d'œil à nos légendes, s'il pouvait voilà se rapprocher un petit peu du niveau de son papa, ça serait bon pour tout le monde, pour lui, pour l'équipe nationale. Inch'Allah, nous صراحةً أنه بشير بلومي يكون فنان وموهبة كبيرة ونجم كبير مستقبلا ويفيد المنتخب الجزائري كما كان أبوه سابقا اللي كان أسطورة المنتخب الجزائري وأسطورة الكرة الجزائرية بأتم معنى الكلمة. الإنسان اللي كل شعب الجزائري يحترمه بقدره
تحية ليه كبيرة. إن شاء الله بشير بلومي عنده فرصة كبيرة. جمال بالماضي قالك مش كل اللاعبين أن نقدر باش نشاركهم ويلعبوا أساسيين، يقدر أنه هذا التربص يجي وما يلعبش وما يشاركش في المباراة عادي جدا، لأنه جمال بالماضي أولا خطوة اللي دارها واستدعى بشير بلومي أمر جيد ورائع جدا. تعراني نتبع فيك، راني نشوف فيك تلعب، يعني هذا الأمر راح يزيد دافع، يزيد يحمس اللاعب باش يزيد يخدم اكثر، باش يزيد يعمل اكثر. في نفس الوقت انه كي يستدعيك المنتخب الجزائري راح يحلوا افاق اكبر، تولي لاعب دولي، الانديه راح تولي تهتم بك اكثر باش تشريك وباش يتعاقدوا معك. نتمنى له كل التوفيق صراحه، وراني فرحان بزاف لهذا اللاعب لانه استدعى جمال بالماضي. امين غوري Je souhaite la bienvenue et beaucoup de succès. Tawfiq, inchallah. Il n'a pas à présenter pour ceux qui suivent le football. Justement, je prends le temps de parler de ça et de dire que voilà un sujet qui a été souvent évoqué, récurrent, à adoler les binationaux que j'étais censé aller chercher, mais qu'ils ne venaient pas. Et vous vous demandiez pourquoi, et peut-être même estimiez qu'on ne faisait pas la démarche Benrahim Djibouhoum, et que je vous disais plusieurs fois que le travail est fait, mais que je peux pas aller plus profondément dans les détails. هنا جمال بالماضي يتكلم على اللاعبين المزدوجين الجنسيه، قالك الخدمه رانا نديروها ولكن ما نبقاوش دائما باش نحكيوا على كل التفاصيل في الندوات الصحفيه او في التصريحات، يعني نخدموا بصمت بسكات وان شاء الله لكل اللاعبين يجيوا يمثلوا المنتخب الجزائري. Parce que ça risquait de mettre leur en tout cas le contenu de nos discussions pouvait mettre, si j'affichais ça, ça pouvait peut-être créer beaucoup de polémiques et empêcher ces joueurs de finalement rejoindre cette sélection. Je parle là de Amine Gouiri, les contacts ont été pris il y a très longtemps, la communication n'a jamais été interrompue, que ce soit Ryan El Nouri, que ce soit Oussem Aouar. Ça a été un peu plus facile pour Farid Chaibi, pour Bouanani. Voilà, quand j'ai hâte de l'arriver, écoutez-moi comme comme Sénéo, attendez, ne me demandez pas tout de suite une réponse, parce que si je vous donne une réponse tout de suite, elle va pas vous plaire. Écoutez-moi comme, elle va pas vous plaire, elle va peut-être pas plaire au Jamal Jazeri, et peut-être qu'aujourd'hui il serait jamais venu. Comme a dit Jamal Belmadi, Sema, ma t'inquiétez pas, une par une, habba habba. وان شاء الله اللي يحب الجزائر ويحب المنتخب الجزائري ويحس روحه انه جزائري بالفعل راح يجي ويمثل المنتخب الجزائري. دونك هادو لازم تعرفوا، لازم vous vous rendez compte aujourd'hui du résultat. Tous ces joueurs là sont issus d'un processus qui a démarré il y a 3 ans, il y a 4 ans la Russie qui a pas pu nous rejoindre là parce que son dossier de changement de nationalité n'est pas complet. Alain Sena encore quelques jours avant qu'il soit autorisé à rejoindre cette sélection nationale. Donc tout ça, c'est un processus qui a démarré à 4 ans. Plusieurs fois, je vous ai dit, le travail est fait. Voilà quel est le résultat. Et c'est aujourd'hui qu'on en voit ses fruits. Donc c'est important de le souligner. Si certains veulent parler de Yassine Adli, par exemple aussi, je ne sais pas, il y a peut-être des gens qui allaient poser cette question, j'anticipe, puisque c'est dans le même dossier. Lui n'a pas changé de nationalité sportive, donc aujourd'hui il n'est pas sélectionnable. La Russie, son dossier est quasiment terminé, il sera là, inchallah, au prochain rassemblement. Yassine Adli, c'est un autre sujet, le travail est fait comme tous les autres. Walekin, son dossier et son changement de nationalité sportive, d'où la première démarche commence par la volonté du joueur. Sans volonté du joueur, il n'y a pas de changement de nationalité sportive effective, il n'y a pas de possibilité de faire quoi que ce soit. Donc déjà, c'est déjà la volonté du joueur. Le travail a été fait depuis très longtemps. قال لك جمال بالماضي احنا الخدمة رانا نديروها ولكن ما نقدروش انه باش لاعب نجيبه بالسيف اذا اللاعب هو ما عندوش الاراده والحب انه يمثل المنتخب الجزائري. قال لك ياسين عدلي جنسيته الرياضيه مازال ما تغيرتش، يعني جمال بالماضي بهذا التصريح راهو يكذب كل الصحافه الفرنسيه والجزائريه اللي تكلمت من قبل عن انه ياسين عدلي مغير جنسيته الرياضيه، يعني ياسين عدلي الى حد الساعه مازال ماهوش لاعب جزائري ومازال ما ناش عارفين اللاعب هل راح يمثل الجزائر
او راح يمثل فرنسا. كما سمعتوا معنا خوتي اهم تصريحات لجمال بالماضي، نتمنوا التوفيق لجمال بالماضي وللمنتخب الجزائري ولكل اللاعبين ان شاء الله يفرحونا ويشرفوا الجزائر. وصلنا نهاية الفيديو، كل حب والاحترام للجميع، ما تنساوش تعطونا آراءكم اقتراحاتكم وانتقاداتكم، مرحبا بكم، كل الحب والاحترام للجميع. وما ننساش باش نقولكم شكرا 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 بزاف على تعليقاتكم، على كلامكم الجميل، حتى على انتقاداتكم، شكرا بزاف، لان بها نتطور ونتحسن ونتعلم من بعضنا البعض، تفيدوني بمعلومات ونفيدكم بمعلومات اللي نقدر عليها بطبيعة الحال. السلام عليكم وتحية الجزائر في كل الأحوال، وما ننساش ربي ينصر اخوتنا في فلسطين.